Ew musîbet serî hatîn, ew nesax, ew ketiye tangaviya, ketiye deravet tang. Ve awel garibe. Gelî bi surbana pîçekê werne hêvetir heke yani hêjta mecalê benê alemek gelek aj derve hey da mehrûm nebêş nivêje inşallah. Xudê xêra mezin ket inşallah. بیت و اول غریبه و تو بینی ایکی مثلا بگه ام خاصة الفي ولاتي ام محتاجين في بكار بینی. گله جار بینی عائله که هاتی کس نان یاسید کس نزانید یا کوره نزانید چا بخوره کن چا معاملت خوب بت ام خلب کین خدا. ام بینین هاری بکین ام او بکن آن تو بینی ایکی به خدا نه. به تو يعني به تو خلب که خدا. رب العالمين خدا مهمیایه بس رب العالمين بيت خير بجيت ما ام خلق خلقي بكينا خدا. و أفنا أفصن فنا أبد في قابي ما قوتي بس بيت رب العالمين شد بيجتن بيجتن كل ذلك لي. وتو أبي همي بو مبكاي نبا نتو بكاي بو مدحا. نتو بكاي دخلت يعني مدح تبكى چونكي قالت تشتها رجا قيامته خدان مالي در رب العالمين بيجت خدان مالي دوره أو مالي مداعته تتشلكر بيجت ربي خرمت من مزخت اتريك هذا دا. رب العالمين بيجت حاشا تدراوت تمزخ دبجدتا بمروفك مردانه او تدفياي سر دنياي تحصل كر دب كشنا جانمي. بقى وصابت اذن لازم همي تشت بوكيبن همي تشت تشتتو بكي ان يتاتا يا باقش بيت يا صافي بيت بو خود تعالى دا خودش ما قبل بجد. وكل ذلك لي. بشتهين يا رب العالمين سحك بيسين رب العالمين دي تشدا تبار أبت وصل أبت وصل ديف أو ديفن وعزتي وجلالي. لا دي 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 ربا وصف كات دعولي وصف كات فاشي دخلاتي داتو بيشتن وعزتي وجلالي إن نور وجهه لأضوأ عندي من نور الشمس. والله رب العالمين يعني بخوش خد عظمة خوش بيشتن روناهيا إيمان أبال نفجابتوا إنك من قوة ترش روناهيا روجي. أما هم يظن روناهيا روجي چند قوته رب العالمين بيشتن روناهيا نورها مؤمني. أبي أف صفات دفها بن وأفتشتبو خدي كربن. رب العالمين بيشتن نورها إيماناوي دير روجي برزكتن. رب العالمين دي بيشتن على أن أجعل الجهالة له حلما. أي بيشتن والله أسمر بك جاهل ما أتشوظن عبادتك كم عبادتي بو رب العالمين بك رب العالمين دي تشلتكت. رب العالمين دي في جهالتها في نا يعني أبجا مروفي ظاننا مروفي دي بو مروفي كتا عقل ومعرفة. بل خده أن أجعل الجهالة له حلما والظلمة نورا. وأزد هر طاريتك طاريتك السر في مروفي دابت أزد رناهي دمه أثناء كيف الطارية يدعوني فألبيه. دي بيشتمن يا ربي أدي بيجمي بلى عبدي بلى خده يدعوني فألبيه ويسألني فأعطيه. ودي دست خوبه من هولكتها از دست بي خالي نازبر النبا. ويقسم علي فأبره. دي بمسين خود بلا افتشت آهو صابت السنداوي ناشكن. رب العالمين بيت السنداوي ناشكن. أكلأه بقربي وأزدويني زكي خوكم. بجا تو تصور بك هكا إك نزيكي رب العالمين بيت ما إك هيا هاري إك هيا خو نزيكي بيت ما مش مصيبتك تشتك هيا سر فيدو بيت خارج جارك. وأستحفظه ملائكتي وأزد أمر ملائكتي تخو كم برد خدا نسربا نهلن شو هواي نخوش سربا مرفاضة بيت خارج بيشتين يا رب العالمين شو بيتن مثله يعني نمونا في مروفي أبي أفوصا أبي أبكري كمثل الفردوس. رب العالمين بيشتن أبي هصا لك من وكي فردوسية جنة الفردوس. طبعا جنة الفردوس بلنترين درجة بحشتنا. رب پیغمبر عليه الصلاة والسلام بيشت هكوهن بخو في السيارة يعني هن بخو داخلش رب العالمين كان اسأل الله الفردوس الأعلى بخو داخلته بلا قلق مازن يعني تو نداخلش إيكي حاشا إمرو وكي قلست كي اسأل الله الفردوس الأعلى. فردوس الأعلى شو تدعي؟ كمثل الفردوس لا يمس ثمرها. نهم همي دست دجهنا في قيبه. طبعا فردوس الأعلى بوكية. للنبيين والصديقين والشهداء والصالحين. ها أفنا أفنا يتكو دست واد يعني دست همي كسا نجه تفريق يبيري. ولا يتغير حاله. أف بحشتجي دمين تسرنجك كرب العالمين. وصايا خملان دي بوبا أمدا. دمين تل سرفي الرنجي. جا أم بلا سحكني كان حتى چحد وحتى چأودي أم نفيجل ديف فا أم ديف فا أوصافات كي. أو دائما إنسان بلا بخود وعشق بكت يا ربي تتوفق مبدأي. هر عبادتك أثبت بكم أس خالص ومخلص أثبت بكم. اللهم بيجي اللهم أخلص نياتنا بودا يعني. چونكي هكا مروفي بخودي نكر أبا سر دنيا يجي مروف يعني زحمتهم بلا بيدا شو والدنيا يجي رب العالمين بيجي دي ورا دلتا. يعني رجع قيامة رب العالمين هم دي بيشتتا هذا تفخو حاكمه كفى بنفسك اليوم عليك حسيبا. دي بيشتا دلي دي بيشتا تعرفني بيجي بومي كده بلي يا ربي دي بيشتا دليتا دي باقبة. چونکە رب العالمين رجع قيامتي عضاءة ليش إنساني خرد دي أزماني ذاتي دي بيشتا باقبة. أم دينا سر موضوع الخشوع يعني ترصد نبيجة ده. خشوع نأبا برا مروف خو مليل كتت نبيجة ده هو خو كتها وخو سرق ده بنت قاري ونخشوع. الخشوع محله القلب ونتائجه على الجوارح، فإذا فسد خشوع المرء فسدت عبودية الأعضاء. أجر خشوع ترس بتشناف دابت. أجر ترس دل تجي ترس بو دل سر وكانيا هر جو كاش دلي بچت دستا دي ترسيت ظلم ناكد أزمان ده ترسيت غيبت ناكد بري خوده أزمان ده دي قرآن درست خونيد دماغتا وفكرتا وهزرو بيتا دل سر وكلمة قرآن بن أوات تخويني. أما قرآن تخويني أما العرض كدي أما سر بازار كي سيارة مبچنده آن مثلا كان أو جمال سر چه تشتيه. بيت الخشوع نوعان ترس دونه. خشوع الإيمان محله القلب. ترسا إيمانه هيليناوي دله. وخشوع النفاق خشوع النفاق جاي كتب خلكيت كاي يعني تو مثلا نبيجي بو خلكيت كده والله يا نبيجي كاجلا طازات كده يعني. وخشوع النفاق الذي يظهر على الجوارح تصنعا ورئاء الناس. سورة هاكو خيني سورة الماعون هم شو؟ بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. ويل طبعا أبديك كيلة جهنم إذا بوانا أبد هاش نبيجا خونه بيجا أن مفسر قالك تاويل دنا يعني مثلا ساهون يعني أبي جبيل كان قال جرى مروفة نبيجا دمر في نظر مروفة شندرو كان كده بل هندي هزر مروفة سر دنيا سر أبدي. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراؤون. أبدي نبيجا خد درز جد كده دف أبدي بس بخلتي كده بخل بيشتي والله هذه نبيجا قد تذكر. ويمنعون الماعون وهاش يعني ذكر برسيجي نينا. جرك پیغمبر عليه الصلاة والسلام يكين نویش بر خدا يكين نویشت کرد نویش خود گله بسر و کرد نه يعني درست نکرد. پیغمبری چه گوتی؟ گوتی لو خشع قلبه لخشعت جوارحه. گوتی هكا دلی بی ترس یابا دا اف دست و پی و حرکت بکرین همی دا ترسن همی دا درست بن سروکانیه يعني هكا سروكاني درست بو دي طبعا همي تجد درست بيتن. بجا إنسان دائما تقوى خدي بك أم تقوى خدي بك أنت نبجا خده أم تقوى خدي بك أنت معاملة خده أم تقوى خدي بك أنت أخلاق خده أم تقوى خدي بك أنت مال خده الجل عيال خو الجل جنكا خو الجل أبد أم الجل شولد كان الجل أبد زخمة النقارة. الإسلام حسن الخلق. جارك يكي بسيارك عالمي كي كير قلت عالمي كي قلت هكذا قوي از بجمته از بجمته بو من إسلامتيه كرتك جلك وبدمك دوسي كلمة كا تدي چه بي دي چه دايمن وترام بكتن دي چه دايمن بوتي از بجمته الإسلام. حسن التعامل مع الله مع الخالق وحسن التعامل مع الخلق. گوتی ئیسلامەتی ئەوە تو معاملاتك خوش لگل رب خو بکەی تو معاملتك خوش لگل عبدت رب خو بکەی. هذا خذ حسن پیغمبر بيت الدين حسن الخلق. يعني دين ديانة ما أوى يعني حسن الخلق. وبرا نفيش سروكانيا بار بك نفيش. چونكي پیغمبر عليه الصلاة والسلام حديثة كتاب بيجتن من لم تنهه صلاته عن الفحشاء والمنكر لم يزدد من الله إلا بعدا. أم دون نفيجاتك نفيجك ما تكتت حضرة رب العالمين ده. رب العالمين شل بيجيت؟ واسجد واقترب. سر خدانا بو خوده و دا تو گلک نزدیک رب العالمین بی. و یادی اوه هر.